عزيز أشهد مدير المهرجان داخل المدينة. هنا كنرحبوا بالجميع في المهرجان. كباقي السنوات احنا دائما كنحتفي وكنفتخروا بالتواجد ديال الجمهور ديالنا معنا. هذا العام حاولنا اننا نلتقيو مجموعه من الافكار الفنيه ومجموعه من الفعاليات الفنيه باش نهديوها طبعا لجمهور مدينه فاس او ضيوف مدينه فاس سواء من داخل المغرب او من خارج المغرب. هذا العام ان شاء الله بقينا على العهد ديالنا فيما يخص مثلا البرمجه العربيه. ضفنا يعني واحد المجموعه ديال المشاركات. استضفنا الفنانه ديالنا المغربيه لا ديفا بماهوك ولا ليتوال غاب سميره سعيد، نجمة الخليج الفنانه احلام، وعندنا واحد الامسيه رائعه من دار الاوبرا كذكرى لام كلثوم تحييها فرقه ام كلثوم التابعه لدار الاوبرا. اضافه لهذه النجوم العربيه كاين مجموعه من المشاركات الفنيه من يعني تقريبا واحد 40 دوله اللي مشاركه. وهذه السنه كنحتفيو بسنه الهند اللي كاين يوم خاص اللي هو يوم السبت احتفاء بالهند، واللي مستضيفين فيه مجموعه من الفنانين المرموقين ومعروفين في الهند. في الجانب الصوفي حاولنا اننا ننتجوا واحد لونين من المغرب ومن تركيا، واستضفنا مجموعه من الدراويش التركيه واللي تار اونفيزيون مع جوق الموسيقى الاندلسيه التابع لمدينه فاس برئاسه الاستاذ محمد بريول. هذا الجانب المتعلق بالبرمجه الرسميه داخل باب الماكينه وليالي المدينه. ومهرجان داخل المدينه عاود كذلك حاولنا اننا نوعوا ثقافيا. اختارنا مجموعه من المشاركات من شمال المغرب وجنوبه وشرقه وغربه، لا في مجال الاغنيه الشعبيه ولا الاغنيه الشبابيه ولا الاغنيه العصريه المغربيه. كاين الراي، كاين الراب، كاين الاغنيه العصريه. حاولنا نستضيفوا عميد تقريبا من شويه الاصوات المغربيه كلمه السي محمود الادريسي الله يطول عمره. عندنا الاغنيه الشبابيه في شخص مراد البوريقي والمياء الزايدي، اشكاين، اوفر بويز. الاغنيه الشعبيه ممثله نجاة عتابو، شويه عاود نرفع الناس، والاغنيه الامازيغيه في المربوط بالزوق. اضافه الى المشاركات الدوليه من باكستان الابن ديال علي خان او دانيال ماسون، كذلك دييغو كورتيس من كاتالانيا عازف الجيتار دييغو كورتيس. اضافه الى مجموعه من المشاركات الفنيه المتميزه. اضافه الليالي الصوفيه اللي ما بقى لنا ما نزيدو نهضروا عليها لان اصبحت عاده عند الجمهور اللي كيجي للفيستيفال كله تما فين كي يختم الليله ديالو يوميا بطريقه صوفيه. والحمد لله هذا العام استطعنا اننا نستضيفوا طرق يعني مميزه من المغرب كامل. الطريقه المشيشيه، الطريقه الشادريه من طنجه، البوتشيتشيه القادريه، المجموعه الكبرى مدينه الدار البيضاء، الطريقه الحراقيه، الطريقه الدرقاويه ديال اسفي، وطافه الطرق من فاس العيساويه والحمدوشيه وهلتوات. رساله لسكان مدينه فاس، حنا دائما هذا المهرجان احنا تحت الرغبات ديالهم الطلبات ديالهم باش نلبيو لهم طلباتهم، نلبيو اذواقهم، وطبعا كنرحبوا بهم دائما مرحبا. وكنطلبوا منهم دائما انهم يسمحوا لنا الى خطأنا ويشجعونا الى اصبنا. ولا خطأنا طبعا راه من شيمات البشر وما احنا الا بشر، ولكن راه خرج على الاراده. ومرحبا بهم ويشجعونا. كلمه اخيره بالنسبه للشعار ديال الدوره.
شعار دور المرأة احنا دائما هو شعار دائم، احنا دائما نسعى إلى تلبية رغبات المرأة وتكريم المرأة. مرحبا بكم. Pour conclure, pour vous dire que ce festival est un festival quand même très important. C'est toujours très difficile d'organiser un festival. C'est plus d'1 an de travail. Nous sommes une petite équipe. Nous essayons de faire le mieux possible. Nous sommes conscients qu'il y a beaucoup d'erreurs souvent et que nous n'arrivons pas toujours à pouvoir avoir une organisation parfaite. Nous travaillons avec beaucoup d'efforts pendant plusieurs mois et nous avons quand même toujours cette volonté, tous, de mettre en valeur le patrimoine de cette ville que nous adorons et dont nous sommes passionnés, notamment à la Médina. Je tiens à rajouter quand même qu'il y a aussi beaucoup d'animations dans la ville cette année. Je ne les ai pas citées, mais il y en a beaucoup. Il y a un travail qui est fait pour les scolaires. Il y a aussi toutes les nuits de la Médina qui mettent en valeur aussi certains lieux de cette ville qui permettent de se promener dans la Médina. Et je crois aussi que la présence de M. Zouiten comme président de ce festival est très importante parce que grâce aussi à ses fonctions au tourisme, il permet aussi de donner une autre dimension à cette ville et de la mettre en valeur. Et nous avons notamment cette année aussi beaucoup d'étrangers qui viennent et qui, à travers le festival, découvrent la magie de Fès. Alors on s'excuse pour tous les petits problèmes d'organisation, mais on essaie tous de faire pour le mieux et de pouvoir répondre à vos demandes dans les jours qui viennent. En tous les cas, merci d'être venus. لأن كل الأسئلة مهمة جدا وتطرحوا أسئلة اللي هي كتمام كتدخل بخصوص ديال التنظيم وعلى التاريخ ديال المهرجان إلى آخره خارج نطاقنا حنايا. ما نقدروش نجاوبوا على هذه الأسئلة هذه. حنا كنتمناو تكون هذه الحصة هذه ديال 20 تكون ناجحة. هذه الأولى. حنا كنشغلوا كل بالنية ديالنا. فهمتي ما عندنا حتى شي كنعطيو شي حاجه لهاد المدينه لهاد البلاد. ثانيا انا عايش في فاس هذه 4 شهور فقط فهمتي ما فيها حتى شي حاجه. خصنا نزيدوا بهذا المهرجان ماشي مهرجان واحد فقط. اصبح 4 مهرجانات في السنه ما فيها حتى شي حاجه. خصنا ندخلوا لقاءات ادبيه شعريه لقاءات حول الكتب مكتبات تحل مكتبات البيع ولا ماشي البيع. كاين فلاسفه فرونسي على فلاسفه فرونسي البلديه تكون حاجه والناس يديروا حاجه اخرى الى اخره. وهذا المهرجان الحمد لله اللي موجود. انا ملي كنجي هنا في وقت المهرجان كتعجبني فاس بزاف. ودول المهرجان اش غادي يبقى؟ غادي يبقى المدينه والمدينه تبقى تبان تزورها المدينه خصنا واحد الروح في هذه المدينه. وهذا المهرجان اللي اسسوا والله الا عنده كانت فكره جميله جدا. عنده صدى على عالمي في الاعلام في السواح دابا كاملين اللي في فرنسا كنت في باريس كنت في الكليه فوقاش هذا العام كاين المهرجان غادي يجيو نفاس في المهرجان. خصنا نعاودوا ونزيدوا ونكبروه وتكون فاس عندها صدى اعلامي وعالمي الى اخره في هذا الميدان في الموسيقى وفي الثقافه الى اخره. شكرا. Tout à l'heure, il y a quelqu'un qui m'a demandé, le programme est sur le site même. Le programme des conférences. Et je souhaite que vous veniez nombreux parce que les gens sont vraiment bien choisis pour parler. On n'a pas ramené des vedettes, ministres ou pas ministres, mais c'est des chercheurs, des professeurs qui vont dire des choses. Donc, venez nombreux et merci. شكرا لكم وكنعتذروا باسم اللجنه المنظمه كنعتذروا للصحافه اذا صدر شي حاجه راه قدرونا راه فوق راه خارج من الاراده. كنعرفوا انتم كتعرفونا وراه حنا كنتقاسموا الحوارات يعني فيما تلاقينا كنتقاسموا الحوارات انتم باش تكونوا تشجعونا وحنا باخطائنا نتعلم وبملاحظاتكم حنا ممكن نعرفوا شنو واقع. كنعتذروا وكنطلبوا منكم تسامحونا وتساندونا ومرحبا بكم. باب بوجدود راه كاين ان باساج سبيسيال الصحافه راه دائما مرحب بكم وشكرا لكم.